بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مروچی مئے سلسلہ توحید 64می موضوع انت اور مئے مرچیگیں موضوع کہ است عزیزان محترم، فوٹوانی بابتا انت۔ وتی جاگہا، وتی بابتا عزیزان محترم، یک سکیں اہمیں موضوعے، پرچا کہ فوٹو کہ استیں اولی سبب انت کہ اے روح زمین سرا کہ استیں اللہ سبحانہ و تعالی گوما شرک کنگ بیتا پہ ہمے فوٹوانی وجہ چے۔ انچو کہ ما شما سرپدیں، انچو کہ ما وتی گوستگیں درسان تہا زرتگا، توحید ءِ اولی درسان تہا ما زرتگا کہ قوم نوح علیہ السلام آ چہ پیم کہ استیں شرک تہا کہ استیں مبتلا بیتا، آیاں وتی ہما پنچیں نیکیں بندہ، نیکیں عالم کہ آیانی وہدے کہ وفات بیتا، آیاں زو ہمشانی فوٹو بنائینتا۔ آئیا چہ رند عزیزان محترم، وہدے کہ اشانی نسل ہلاس بی، دیم نسل کہ ات، نی شیطانا کہ استیں اشانی درمیانا کہ استیں وساوسی پیدا کو، حتی کہ اے نوکیں نسلا کہ استیں اشانی پدا عبادت کنگ شروع کو۔ لہذا عزیزان محترم، فوٹو کہ استاں یک سببیاں کہ انسانا برنت و شرکا دا سر کناں۔ و ہمے وڑا عزیزان محترم، حضرت ابراہیم علیہ السلام قوم آ کہ استاں، آیاں چیانی عبادت کتا؟ لہتے بت آیانا وت جوڑ کتگاں فوٹوانی شکلا، پدا ہمشانی کہ استیں عبادتش کتا۔ و ہمے وڑا عزیزان محترم، بنی اسرائیل آیاں ہم یک بتیے کہ استیں عبادت کنگ شروع کو، ہما بت کہ سامریا پہ ہمشانی واسطہ کہ استیں جوڑ کتگا، یک گوکی شکلا۔ اے درو عزیزان محترم دلیلاں، اے درو اسباباں کہ فوٹو کہ استیں عزیزان محترم انسانا بارت و شرکا سر کنت۔ آ یک وسیلہ، یک راہے، یک کشکے۔ اے فوٹو کہ استاں یک راہ و کشکیاں کہ انسانا برنت والعیاذ باللہ شرکا دا سر کننت۔ یکیں پارگا عزیزان محترم ایشیا مگوشی ڈائریکٹ انسان کہ فوٹو شرک نہ، تو مرچی عزیزان محترم اے انسان کہ استیں اے برے فوٹو بنینیت، باند روچ چہ تعظیما کنت، پدا چندیں مدتی آ رند اشیا یا سفارشی بنینی وتی و اللہ درمیانا، آئی ءَ رند پدا اشی عبادتا کن، مانا کہ شرک تہا کپت و غرق بی۔ اور شیطان راہ و طریقہ ہمیش عزیزان محترم کہ ڈائریکٹ انسانا کہ استیں گناہ تہا دور نہ دنت نا۔ پمشکا اللہ سبحانہ وتعالی قرآن پاک تہا ارشاد فرمائنیت، یا ایھا الذین آمنوا لا تتبعوا خطوات الشیطان۔ شیطان آستہ آستہ کہ استیں انسانا گناہ و شرک تہا کہ استیں دور دنت۔ انگا ما یکے ڈائریکٹ بگوشاں کہ اے کار شرک، انسان درو ما زانیں اے کارا کس نہ کن، لیکن آستہ آستہ عزیزان محترم انسان کہ استیں شرک تہا کپیت۔ تو یا عزیزان محترم یک کسانیں مقدمہ یا فوٹوانی متعلق۔ بہرحال دیر نہ کنیں، مروچی انشاءاللہ ما فوٹوانی بابتا بیان کنیں، ہما کہ شیخا کہ استیں ذکر کتگاں، درہیں فوٹوانی انشاءاللہ ذکرا کنیں عزیزان محترم۔ وہدگیں فوٹو، انگیں کہ فوٹو استاں، مثال کے طور پر موبائلانی، اے ہم شیخا ذکر کتگاں۔ درو عزیزان محترم، اے مئے گپ نہ ہاں، کس پدا ناراض مہ بی، مئے گپ نہ ہاں۔ ہر چی کہ مرچی ما بیان کنیں، اللہ سبحانہ و تعالی قرآن مجیدا چی، مروچی الحمدللہ رب العالمین درہیں حدیث کہ موجود ہیں، صحیح بخاری، صحیح مسلم حدیث ہیں۔ والحمدللہ رب العالمین۔ بہرحال عزیزان محترم، انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ روایت کنت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت، نی اللہ رسول صلی اللہ علیہ وسلم روایت کنگیں چہ رب العالمین سبحانہ و تعالی۔ رب العالمین ارشاد فرمائنی، اور یہ حدیث کہ استیں حدیث قدسی۔ اللہ سبحانہ وتعالی ارشاد فرمائنی، ومن اظلم ممن ذهب يخلق كخلقي۔ اللہ سبحانہ وتعالی ارشاد فرمائنی کہ آیا اے انسانا چی ظالم تریں انسان است؟ مانا کہ اے انسان کہ استیں اشیا چی ظالم تریں انسان نے کئیں؟ يخلق كخلقي، یا ہمشی عزیزان محترم کہ فوٹو جوڑ کنت۔ یا برے عزیزان محترم ہمایا بیان کنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دور و زمانگ بیتگاں۔ یہ ہما فوٹو عزیزان محترم جو شاہ عربی تہا گوشگ بی النحت۔ یہ ہمشہ عزیزان محترم ڈوکانی سرا انسان کہ ہستے فوٹو بنینی، نقش بنینی۔ تو اے فوٹو بنینوک کہ ہستے المصور، اشی کوشش ہمشیں کہ یک فوٹوے ما ببنائینا جوڑ بکنا، ہما فوٹو کہ اللہ سبحانہ تعالی خلق کہ ہستے مشابہتا بکن۔ تو اشیا چہ عزیزان محترم ظالم تریں انسان نے، انچو کہ اللہ سبحانہ تعالی قرآن پاک تہا ارشاد فرمائنی، ومن اظلم ممن افترى على الله كذبا۔ و ہمیں وڑا دگہ آیت تہا اللہ سبحانہ تعالی ارشاد فرمائنی، ومن اظلم ممن افترى على الله الكذب وهو يدعى الى الاسلام۔ عزیزان محترم، المصور کہ ہستے مئے رب کریم سبحانہ و تعالی، آ ای چیز تہا مئے رب کریم سبحانہ و تعالی تنہا انت۔ کس آ ای مسئلہ تہا، ای چیز تہا رب العالمین گوما کہ ہستے شریک بیت نہ کن، انچو کہ اللہ سبحانہ وتعالی وتی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنی، هو الله الخالق البارئ المصور۔ و ہمے وڑا دگہ آیت ءَ اللہ سبحانہ وتعالی ارشاد فرمائنی، وصوركم فأحسن صوركم ورزقكم من الطيبات۔ و دگہ آیت اللہ سبحانہ وتعالی ارشاد فرمائنی، وصورکم فاحسن صورکم والیہ المصیر۔ تو رب العالمین سبحانہ وتعالی مصور انت۔ اور مصور معنی عزیزان محترم اشیا ہم شما گوشت کنے کہ پیدا کنگیں، جوڑ کنگیں، خلق کنگیں۔ مصور ہمیشی معنی ہم کیت۔ تو اللہ سبحانہ وتعالی حدیث تہا ارشاد فرمائنت کہ آ شخص چہ ظالم تریں انسان نی، معنی کہ ظالم تریں انسان ہما انت کہ پوٹو جوڑ کنت اور اللہ سبحانہ وتعالی کہ استے مشابہت کن۔ پدا اللہ سبحانہ وتعالی نی لہتے چیز بیان کو، اشانی واسطہ عزیزان محترم ہنچی چیزاں اے در روز قیامتا کہ استے اے چیزاں کت نہ کناں۔ عاجزی واسطہ رب العالمین اے چیز کہ استے بیان کتاں۔ پرچا کہ اے انسان کہ استاں ہمے چیزے دعوی کنیں، عاجزاں۔ اللہ سبحانہ وتعالی ارشاد فرمائنت کہ فلیخلقوا ذرة، آیا شما دعوی کنے کہ شما پوٹو جوڑ کنے؟ اللہ سبحانہ وتعالی ارشاد فرمائنت کہ یک ذرہ کہ استے پیدا بکنے، یک ذرہ کہ استے جوڑ بکنے، شما انگا اشیا کت نہ کنے۔ پدا اللہ سبحانہ وتعالی دیما ارشاد فرمائنت، او لیخلقوا حبة، یک حبہ کہ استے جوڑ بکنے، یک حبہ کہ استے پیدا بکنے۔ حبہ چہ مراد عزیزان محترم ہمیشی کہ انسان کشیت، سواء دیما کیت یعنی انشاءاللہ کشگ متعلق، اور حبہ چہ متعلق ہمشی عزیزان محترم وہدے کہ انسان چیزی کشی، سواء جو بی بی، گندیم بی بی، تو اللہ سبحانہ وتعالی ارشاد فرمائنی، ہر وڑیں چیزے بی بی کشگے، تو خالی یک چیزے کہ استے جوڑ بکن و پیدا بکن۔ ہما انسان کہ دعوی کنگا انت پوٹوانی، اللہ سبحانہ وتعالی مشابہت کنگا انت۔ پدا اللہ سبحانہ وتعالی ارشاد فرمائنت کہ او لیخلقوا شعیرة، اور یہ ہمشہ عزیزان محترم کہ استے منی بیان کتگا، یک جو دانگے کہ استے پیدا بکن، جوڑ بکن، یک گندمے کہ استے جوڑ بکن، پیدا بکن۔ آیا عزیزان محترم اے دعوی کنا کہ ما اشانی پوٹوا بنینے، سواء آ پوٹوا ہمیں ڈوکان سرا جوڑ کننت یا انا وتی دستانی سرا کہ استیں آیانی پوٹواں کہ استیں بنائیننت، لیکن عزیزان محترم اشانا پیدا کت نہ کناں، اشاں ایجاد کت نہ کناں، پرچا کہ عزیزان محترم اے اشانی ایجاد کنگ، اشانی پیدا کنگ اے خاص رب العالمین واسطہ انت سبحانہ و تعالی۔ انچو کہ اللہ سبحانہ و تعالی قرآن پاک تہا ارشاد فرمائنیت، ان اللہ فالق الحب والنوی سبحانہ و تعالی۔ تو اے عزیزان محترم اولی حدیث ہے۔ اور دومی حدیث ہم صحیح بخاری صحیح مسلم حدیث انت۔ این یک وعید عزیزان محترم، پیغمبر صلی اللہ علیہ وسلم یک وعید یعنی بیان کنت ہما مردمانی متعلق، ہما کہ استیں پوٹو جوڑ کننت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، انچو کہ صحیح بخاری صحیح مسلم حدیث انت، اشد الناس عذابا یوم القیامة الذین یضاہئون بخلق اللہ سبحانہ و تعالی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی کہ گنتریں مردم کہ آیاں کہ استیں عذاب دیگ بی، شدیدتریں مردم کہ استیں قیامت روچا کہ استیں آیاں عذاب دیگ بی، اور اشانی عذاب کہ استیں چہ آدگراں چہ والعیاذ باللہ کہ استیں گیشتر انت عزیزان محترم، اور شدیدتر انت اور سخت انت۔ الذین یضاہئون بخلق اللہ، کیا؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ استیں ارشاد فرمائنت، ہما کہ اللہ سبحانہ و تعالی مشابہت کناں کہ ہمیں فوٹواں جوڑ کننت۔ تو یضاہئون معنی عزیزان محترم مشابہت ہے، انچو کہ اللہ سبحانہ و تعالی قرآن پاک تہا ارشاد فرمائنیت، وقالت اليهود عزير ابن الله وقالت النصارى المسيح ابن الله ذلك قولهم بأفواههم يضاهئون قول الذين كفروا من قبل۔ تو اے عزیزان محترم علت ہے، اے کہ استیں سبب ہے کہ ہمیں فوٹواں کہ استیں اے جوڑ کننت، آ اللہ سبحانہ و تعالی کہ استیں مشابہت کنگایاں، دعوی کنگایاں کہ ما کہ استیں چیزاں جوڑ کنیں تو پیدا کنیں۔ آ خالی بنیننت عزیزان محترم، انچو کہ گوشتگا، سواء دستانی گوما ہمیں فوٹواں بنیناں یا کہ نہ ہمیں ڈوکان سرا نحت کننت تو ہمیں فوٹواں جننت تو بنیننت، لیکن عزیزان محترم اشاں پیدا کت نہ کناں۔ اور دیما کہتے ہیں، اشاں چہ گنتریں وعیدے کہتے ہیں کہ اشاں چی گوشگ بی قیامت روچا۔ و لا شک عزیزان محترم اے رب العالمین گوما ایک بے ادبی کہ اشاں کہ استے اختیار کتا۔ و ہمیں وڑا عزیزان محترم انچو کہ صحیح بخاری صحیح مسلم حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، و اے ہم یک وعید عزیزان محترم، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، کل مصور فی النار، لا حول ولا قوة الا بالله، يجعل له بكل صورة صورها نفس يعذب، يجعل له بكل صورة صورها نفس يعذب بها في جهنم، والعياذ بالله۔ اے حدیث تہا ہم اللہ رسول صلی اللہ علیہ وسلم عزیزان محترم یک وعید بیان کنگا انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ کل مصور فی النار، ہر چوڑیں فوٹو جوڑ کنوک کہ استا، ان جاگہ والعیاذ باللہ دوزہ تہا انت۔ ہر یک فوٹوے کہ استے آئیا جوڑ کتا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، ہر یک فوٹوے آئیا کہ استے جوڑ کتا، ہر یک فوٹوے سرا کہ استے آئیا عذاب دیگ بی دوزہ تہا والعیاذ باللہ۔ عزیزان محترم، ما گندگیں عزیزان محترم کہ ہر یک حدیثے چہ یک حدیثے چہ گنتریں۔ درو وعیداں پیغمبر صلی اللہ علیہ وسلم، اولی تو رب العالمین سبحانہ و تعالی کہ استے ارشاد فرمائنتگا اما اولی حدیث تہا، نی کہ استیں درو پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیثاں، درو وعیداں۔ و ہمے وڑا عزیزان محترم، انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنیت، اور اے عزیزان محترم ہم یک خطرناکیں وعیدے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، من صور صورة فی الدنیا، ہر یک شخص یا انگا دنیا تہا یک فوٹوے کہ استیں جوڑ کو، کلف ان ینفخ فیها الروح وليس بنافخ۔ اللہ المستعان۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ہما شخص فوٹو کہ استیں جوڑ کننت، آئینی کہ استیں دیما آئینی دروہیں کہ استیں فوٹو پیش کنگ باں اور پندا شانہ کہ استیں گوشگ بی قیامت روچا کہ شمے فوٹو کہ استیں شمے دیما آیاں، شما کہ دعویٰ کتگا اے فوٹوانی کہ شما اے فوٹو کہ استیں جوڑ کتگا، نی شمارا گوشگ بی کہ اے فوٹوان تہا کہ استیں روح مان کنے۔ وليس بنافخ۔ عزیزان محترم، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اے چیزا قطعاً کت نہ کنا۔ کئے عزیزان محترم روح مان کاں؟ کئے کہ استیں عزیزان محترم یا خلقی کہ استیں جوڑ کت کاں سوائے رب العالمین سبحانہ و تعالی؟ تو اے والعیاذ باللہ عزیزان محترم یک دلیلے کہ اشانی عذاب یک سکیں مزنیں مدتے دبی۔ و ہمے وڑا عزیزان محترم انچو کہ صحیح مسلم حدیث انت، گوں حدیث گوما انشاءاللہ مردم وتی موضوع کہ استیں ختم کنت۔ حضرت ابی الحیاج رحمت اللہ علیہ یک مزنیں تابعی اور اے کہ استیں کاتب بیتا، لکھوک بیتا، حضرت علی بن ابی طالب رضی اللہ عنہ ہمائی کاتب بیتا۔ تو اے گوشی کہ منا حضرت علی رضی اللہ عنہ ارشاد فرمائیت، منا گوشتی کہ آیا نی من ترا ہما چیزان سرا کہ استیں دیم دیاں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ استیں منا ہما چیزان سرا دیم داتگا، تو کہ استیں ہما کاراں بکاں کہ ہما اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ استیں منا گوشتگتاں۔ اولی، ان لا تدع صورة الا طمستها، ہرچ فوٹوے کہ استیں تو گندے، ہرچ وڑیں فوٹوے بہ بی، سواء بتے بہ بی یا کہ نہ دگہ ہر صورتیا بہ بی، آئیا کہ استیں بپروش۔ اور بہتر ہمیش بی کہ تو آئی سرا کہ استیں بگج، آئی سرا کہ استیں پروش و دیر بکن، تاکہ انچیں عادی ئیں فوٹوے بہ بی بے سرا۔ تو فوٹو عزیزان محترم اصل کہ استیں سریں، وہدے کہ سر کہ دیر کنگ بی تو آئیا فوٹو گوشگ نہ بی۔ تو گوشتی کہ تو ہرچ فوٹوے کہ استیں گندے آیاں کہ استیں بپروش۔ و ہمے وڑا پدا گوشتی، ولا قبرا مشرفا الا سويته، اور انگت تو ہر قبرے کہ استیں گندے کہ آ قبر کہ استیں برز کنگ بیتا، یا انا آئی سرا کہ استیں یک مزارے کہ استیں بنینگ بیتا، جوڑ کنگ بیتا، یا انا آ قبر سرا کہ استیں چیزے لکھگ بیتا، تو باید انت کہ تو آئیا سیدھا بکن، معنی کہ آ قبرا کہ استیں ہما کہ عام قبر کہ استاں چہ پیمایاں اے قبرا کہ استیں ہمائی سرا کہ استیں بنینگ بیتگ و آ مزارے کہ استیں آئی سرا جوڑ کنگ بیتا یا کہ نا برز کنگ بیتا چہ زمینا، آئیا کہ استیں ہما سادہیں قبر کہ استاں ہمائیں وڑا کہ استیں بکنے، تاکہ درستیں قبرانی معنی عزیزان محترم یک بہ بی۔ اللہ اکبر۔ عزیزان محترم، شما غور بکنے حدیث تہا، اے آخری حدیث تہا شما غور بکنے کہ دو چیز حضرت علی رضی اللہ عنہ بیان کنگے، یکے فوٹو بیانی کو، رندا قبر بیانی کتا۔ چی واسطہ عزیزان محترم؟ پرچا کہ عزیزان محترم، فوٹو کہ استاں یک ذریعہ یا یک راہ، یک کشکے انسان بعد شرک سر کنت۔ و ہمے وڑا قبر کہ استاں، وہدے کہ چہ آدگہ قبر کہ استاں آیاں چہ برز کنگ بنت و شان سرا مزار کہ استیں جوڑ کنگ بی، لا شک اے ہم عزیزان محترم یک سببے، یک راہ و کشکے کہ استیں انسان شرکا با سر کنت۔ لیکن عزیزان محترم، ادا ہم یک مسئلہ یا کہ اے قبراں کہ انسان وہدے کہ گندی، اے قبر کہ استاں برز کنگ بیتگاں، اشاں ہر یک انسانے کہ استیں اشان سرا کہ استیں عمل بکنت و اشانا کہ استیں جہل بکنت، نہ، عزیزان محترم، اے وڑا نہ ایں۔ اے ہمائی دستا ایں کہ آئی دستا قدرت ہست، آئی دستا یکے نہ، آئی کرا گنجائش ہا۔ آ انگت آئی کرا گنجائش نہیں، تو انگت تو نے دگہ یک مسترین یا گوشے کہ اے وڑیں قبرے استیں فلان جاگہیا چو برز کنگ بیتا، یا کہ نہ آئی سرا یک چیزے جوڑ کنگ بیتا، یا کہ نہ آئی سرا چیزے لکھگ بیتا، تو ہما مستریں مردمان حال بدے، بلے آ کہ استاں ہمے مسئلہ پدا کہ استیں وت حل بکناں۔ انگا ترا کہ استیں گنجائش نہیں۔ آ انگا ترا گنجائش ہا، ترا اللہ کہ استیں اے قوت و طاقت کہ استیں داتا کہ تئی تہا کہ استیں صلاحیت ہا و ترا کہ استیں اجازت دیگ بیتا کہ تو کہ استیں قبرانا سیدھا بکن و شر بکن، گڑا تو کہ استیں اے کاراں تئی جند کہ استیں کت کن۔ تو اے کہ استیں عزیزان محترم، پوٹوانی مئے موضوع کہ استا مرچی ہمیشہ۔ نی یک آخری مسئلہ عزیزان محترم پش کپتا کہ ہما پوٹو کہ موبائلان سرا کشگ باں۔ من برے گوشی ہما درس اولی حصہ بیان کناں، لیکن من چارے کہ برے مردم پہ اللہ سبحانہ و تعالی آیتاں بوانی تو ان تشریح بکن۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیثاں بوانیت، پدا کہ استی آئینی تشریح بکن، رندا کہ استی حکمہ بیان بکنت، من گو بہتریں۔ بہرحال، پشکپت عزیزان محترم، ہمے فوٹو کہ مردم مروچی موبائلان سرا کہ استیں فوٹو کشنت، آیا اے فوٹو کہ استیں ہمے حدیثانی تہا داخل بنت ورا نہ بنت؟ تو عزیزان محترم، اولی ما بچاریں کہ اے موبائل کہ استاں پیسرا نہ بیتگاں، اے موبائل کہ استیں پیسرا نہ بیتگاں، اے انی کہ استیں جوڑ کنگ بیتگاں، اے موبائل کہ استیں انی درتکگاں۔ شما تشن سک دیر نہ ایں۔ تو اولی مسئلہ ہمش ایں۔ و دومی ہمش ایں عزیزان محترم، اے دور علماء کرام کہ ہستاں یا کہ انا چند کسانیں مدتی ءَ چہ پیسرتر کہ عالم کہ ہستیں گوستگاں، آئینی عزیزان محترم فتویٰ گیشترینانی قول و فتویٰ ہمش ایں کہ موبائلانی گوما فوٹو کشگ کہ ہستیں جائز نہ انت۔ اے گیشترینانی قول ایں۔ حالانکہ لہتے آ لیکن کماں سک باز عزیزان محترم کماں، ہمینچو کماں کہ آئینی تعداد مردم چو لنککانی گوما کہ ہستیں شاں حساب بکن، آ گوشاں کہ فوٹو کشگ کہ ہستیں جائز ایں۔ لہذا عزیزان محترم، منی و تئی سرا واجب ہمش ایں، ما کہ ہستیں وسرا وت فوٹو مکشیں، تاکہ عزیزان محترم انگا ما بگوشیں کہ اے فوٹو کہ ہستاں موبائلانی اے حدیثان تہا کہ ہستیں داخل نہ بنت۔ لیکن عزیزان محترم، سلامتی ءَ چی کہ ہستیں بہترین چیز نہیں کہ انسان دین کہ ہستیں محفوظ ببی، انسان دین کہ ہستیں سلامت ببی۔ آ، ما ایشا نہ گوشاں کہ فوٹو کشگ حرام قطعاً نہ، انی انگا تو ضرورت تہا، مثال کے طور پر تی پاسپورٹ ایں، ترا ادا لازم فوٹو کشگی ایں، ضرورت ایں۔ او ہمے وڑا تی سی پی آر ایں، شناس کارڈ ایں، ادا ترا لازم ضروری فوٹو کشگی ایں۔ تو علماء کرام گوشاں کہ ضرورت حالتا کہ ہستیں انسان فوٹو کشت کن، بشرط کہ سکیں ضروری مسئلہ بہ بی۔ آئی علاوہ عزیزان محترم، من و تو کہ ہستاں، ہمینچو کوشش بکناں چہ اے چیزا چہ دیر بباں، مئے واسطہ عزیزان محترم بہتریں۔ ایشی فائدہ پدا منا و ترا کہ ہستیں حاصل بی۔ حتیٰ کہ مئے یک مدینہ شریف یک عالمے ہا، آ گوشی، انگا فرضاً من و تو کہ ہستیں بگوشاں کہ فوٹو کشگ کہ ہستیں 100 توکا 95% حلال ایں، 5% خالی گوشی انگا حرام ایں۔ گوشی ہمے 5% کہ ہستاں حرام ایں، اے کافی عزیزان محترم کہ انسانی کارا چہ کہ ہستیں دیر بی بی۔ تو عزیزان محترم، گپا دراج نہ کنیں، گپ خلاصہ ہمشیں کہ انسان وتی دین ءِ کہ ہستیں حفاظت بکن اور کوشش بکن کہ اے وڑیں چیزاں چہ کہ ہستیں وتارا دیر بکن، تاکہ عزیزان محترم پدا قیامت روچا کہ ہستیں منا و ترا کہ ہستیں جست مبی ہمیں فوٹوانی بابتا۔ و ہم یک کسانیں مسئلہ عزیزان محترم، انگا فرضاً انگا یک عالمی مثال کے طور پر فتویٰ دا، خاص کر چانگا مئے بلوچاں بی بی، اور آئی اگو کہ ہستیں فوٹو کشگ کہ ہستیں مسئلہ نہیں، اور لہتے مردماں پدا ہمشی فتویٰ کہ ہستیں زو، پدا ہمشی بنیاد کہ ہستیں انا عمل کو۔ تو اشتا عزیزان محترم ہچ شک نہیں کہ قیامت روچا پدا ہمیش فتویٰ دیوک کہ ہستیں اشیا کہ ہستیں جست کنگ بی کہ اے فتویٰ کہ ہستیں تو داتا اور تئی فتویٰ بنیادا کہ ہستیں مردمانا اے فوٹو کشگ کہ ہستیں مردمانا شروع کتا اور مردم کہ ہستیں ہمیں چیزان تہا کہ ہستیں صحب و شپ، صحب و بیگاہ کہ ہستیں مبتلا بیتگاں ہمیں فوٹو کشگ تہا، اشی سبب کہ ہستیں تئی فتویٰ انت۔ اور وہدے کہ یک شخص یک عالمی کہ ہستیں فتویٰ تقلیدا کنت، ما آئی انکارا نہ کنیں، لیکن عزیزان محترم پدا ما ہمیں چیزا خالی تنبیہ کنگ لوٹاں کہ انسان سلامتی اختیار بکن و دین کہ ہستیں حفاظتا بکنت۔ و دنیا کہ ہستیں عزیزان محترم چار پنچ روچ دنیا انت، اصل منی و تئی مقصد آخرت انت۔ من و تو کہ ہستاں ہما آخرت واسطہ کہ ہستیں عمل بکناں، پرچا کہ عزیزان محترم منی و تئی اصل زندگی کہ ہستیں اور ابدی زندگی مئے کہ ہستیں آخرت ایں۔ ادا ما خالی مہمان ایں اے دنیا تہا۔ تو اے ہستا عزیزان محترم مرچیگیں مئے فوٹوانی یک اہمیں موضوع عزیزان محترم۔ اشتا ہچ شک نہیں، انچو کہ ما گوشتگا کہ بازیں امتی کہ ہستیں شرک تہا مبتلا بیتا پہ ہمیں فوٹوانی وجہ چی۔ لہذا من تو کہ ہستیں عزیزان محترم احتیاط کہ ہستیں اختیار بکناں۔ و چہ اے وڑیں چیزاں چہ اگاں من تو کہ ہستیں دیر بباں، منی و تئی واسطہ کہ ہستیں بہترین دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا چہ شرکا چہ محفوظ بکنات، آمین رب العالمین۔ و مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سر عمل کنگے توفیق بدات، آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔